ٹی آئی صدر پرویز الہی ءِ لوگ ءِ سرا اینٹی کرپشن ءُ پولیس ءِ آپریشن ہلاس بوتگ۔ چوہدری پرویز الہی ءِ لوگ ءَ اینٹی کرپشن ءُ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ پرویز الہی ءَ دزگیر نہ کنگ بوتگ ءُ آپریشن کساس 8 کلاک داں برجاہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ صدر ءُ پنجاب ءِ پیسریگیں صدر پرویز الہی ءِ ہلاف ءَ پولیس ءِ سرا لٹ ءُ کٹ ءُ ارش ءِ بہتام ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ تھانہ غالب مارکیٹ ءَ پرویز الہی ءَ ہوار 50 مردمانی ہلاف ءَ ناشرکاری ءُ کوشی گامگیجانی مقدمہ درج۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پیسرا فرح گوگی ءَ زر در ملک ءَ دیم داتگ ءُ پدا ہمے کار پرویز الہی ءَ کتگ۔ محمد خان بھٹی ءِ اعترافی بیان بوان آئی ءَ فرح گوگی ءِ ریکارڈ پروشتگ۔ مئے گورا انچو واک ءُ اختیار نیست کہ وہد ءَ پیسر بلوچستان اسمبلی ءَ ہلاس بہ کنیں۔ پی ٹی I راہشون علی زیدی ءَ گوشتگ کہ پولیس کارمرز کنگ ءُ ریاستی ناشرکاری کنگ بوگ ءَ، یک نیمگے مذاکرات بوگ ءَ گڑا دومی نیمگ ءَ دروازگ پروشگ ءُ توک ءَ پترگ بوگ ءَ۔ پرویز الہی ءِ چک ءُ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءَ گوشتگ کہ ہما کیس ءِ ضمانت بوتگ، پولیس ہما کیس ءَ دزگیر کنگ ءَ سر بوتگ۔ عمران خان ءِ گپ راست کہ پاکستان ءَ قانون ءِ حاکمی ہلاس بوتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءِ ارزشت ءُ بستار منگی اِنت، پارلیمنٹ ءَ کس ڈکٹیٹ کت نہ کنت، سپریم کورٹ ءَ چہ گلگ نیست اِنت، آئین ءِ ترمیم بوت کنت، احوالکارانی حقانی واستہ قانون سازی کنگ ءُ آہاں گوں اوشتاتگ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ چاریں باریں مذاکرات کجام نیمگ ءَ رواں، آزادیں چاگرد ءَ پولیس نیوٹرل بی، ہچ کس پولیس ءِ ردیں کار ہم گپت نہ کنت۔ پولیس ءَ منی لوگ ءَ لٹ ءُ پل کتگ ءُ مردم جیل ءَ دیم داتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما کوشش کنگ ءَ ایں کہ گیش ءَ چہ گیش سرمایہ کاری بہ کنیں۔ ما اے گپ ءَ تسلیم کناں کہ مئے کمے سستی کنیں، بلے مردم بار بار یات بہ دیاں، گہتری کئیت۔ کیچ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور گورتگ ءُ ترونگل رتکگ۔ تربت شہر ءَ ہور گواری ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ لین ءِ کھمبہ ءُ ٹرانسفارمر کپتگ ءُ مہلوک ءِ لوگ ءُ کمپان ہم پرشتگ ءُ کپتگ اَنت۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ درمانانی نیاد ءَ 14 بگر داں 20 درسد گیشی کنگ ءِ منظوری داتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوان بوتگ۔ عام درمان ءِ نیاد ءَ 70 درسد ءِ برابر ءَ گران کنگ ءِ اجازت دیگ بوتگ۔ کوئٹہ ءَ پس، گوک ءُ ککڑ ءِ گوشت ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گوشت ءِ نیاد ءِ گیشی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ نوں گوشت واری وابے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پیسرا ہم ککڑ ءِ گوشت وارت نہ کتگ، نوں ککڑ ءِ گوشت ہم مئے دسترس ءَ چہ ڈن اِنت۔ سبی ءِ دمگ دہپال ءِ خرد ءِ سیوریج آپ قبرستان ءِ تہا تالان اِنت۔ سیوریج ءِ لیگاریں آپ قبرستان ءِ تہا پترگ ءَ، چریشی ءِ سبب ءَ گسڑانی گند ءُ گسڑ ءِ آکوٹ جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی سبی ءِ چیف آفیسر ءِ صفائی ءِ دعوی سوشل میڈیا ءَ داں محدود۔ اوسا محمد بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ عید پیکج نہ رسگ ءِ ہلاف ءَ احوالکارانی زہرشانی۔ احوالکارانی گوشگ اِنت کہ بلوچستان ءِ سروزیر احوالکارانی واستہ عید پیکج داتگ کہ بلے مارا اے پیکج نہ رستگ۔ احوالکاراں چہ سروزیر ءَ لوٹ کتگ کہ احوالکارانی عید پیکج ءِ درچ ءَ کمک دئیگ بہ بیت۔ کوئٹہ شہر ءَ گیس لوڈ شیڈنگ ءُ پریشر ءِ جیڑہ ءَ گیش ءُ گیوار نہ بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ گران نیادی ءِ دور ءَ گیس ءِ بل ہم باز پیداک اَنت۔